شپ پنڈال ءِ توک ءَ آؤکیں گورماڑے چہ پرسنجر ءَ چیزے۔ شکریہ۔ مرچی من رنگیں کارکن اور اجازت داتا گپ کنگ ءِ موقع داتا۔ مروچی اے جرگہ ماہیگیر اتحاد ئیگ انت، آ ہما جرگہ انت، ادا سجیں مخلوق نشتگاں، آ معاشی وجہ چہ مرچی یک جاگہ انت۔ آ روچا گوادر پورٹ جب بنیاد ایر کنگ بیتا، ہمے ماہیگیر اتحاد ءَ وتی قیمتی زمین داتا کہ اے گوادر پورٹ بنی، منی معیشت شر بیت۔ بلے افسوس، صد افسوس، اے گوادر پورٹ بلے اے سجی دنیا ءِ چرچا بیگ انت۔ ادا صرف گوشت سی پیک دو اے پورے دنیا ءِ نقشہ چینج کت۔ بلے افسوس، آئی ءِ مخلوق مروچی نشتہ آ چنڈے نانا ترستگ انت۔ آئی دریا یرغمال کنگ بیتا، ساریا تو مئے زمین قبضہ کنگ بیتگاں، ساریا مئے ہمے ڈگار و جاگہ قبضہ بیتگاں، نی مئے بزگیں ماہیگیر جو ہستاں، آ نان، چنڈے نان ءِ واسطہ سجیں ماہیگیر ءَ چتکاراں، سجیں پورا معیشت، پورے بلوچستان مئے ساحلی پٹی ءَ چلیت، آ ماہیگیر چلائینتی۔ ادا دگہ فیکٹری نیست انت، ادا سی پیک ءَ مارا دگہ چشیں ہنر نہ داتگ کہ ما ادا روزگار بہ ملیں کہ واقعی دریا تباہ انت کہ مارا زمین سرا چہ مارا روزگار ملیت۔ لیکن ادا صرف و صرف سیمینار بیت۔ من افسوس انت، چیزے ٹائم ساری یک واجہ کوٹہ چہ کہ تقریر کت، گوادرا سی پیک ءَ 12 ملازم دیگ بیتا۔ آیاں من گوشگ لوٹاں، و ادا 12,000 ملازم کج انت؟ ادا کجا فیکٹری دیگ بیتا؟ ادا گوادر ءِ مخلوق وتی جند ءِ ذاتی روزگار انت، آ بیچارہ آ مروچی یکجا کنگ بیتا۔ ہمے جرگہ ءِ توسا چہ قائدین اتکگاں، جرگہ لوٹگ بیتا۔ خدا را مارا 12,000 نوکری نہ لوٹیت۔ ہمے مئے لاپ ءِ معیشت انت، خدا را ایشی سرا ظلم مکنیت، خدا را مارا وتی لاپ ءِ کشگ ءِ موقع بدیت۔ من زیادہ گپ نہ جناں، قائدین سک باز منت وار آں۔